امروز قراره با دوستامون ترسا انبر بریم به یه محله خیلی قدیمی توی مکسیکو سیتی. سالودوز دی مکزیکو. سالود. از لاسیودا دی مکزیکو. یه محله اسمش تپیتوه، یه محله که یه خورده خطرناکه، خلافه و شنیدیم اونجا پلیس نمیاد. آره، یه محله که پلیس رو نمیکنه بیاد و ما تصمیم گرفتیم با یه محله بریم که بهتر از ترسا. Tepito is a that is dangerous also. It's interesting because you can find a lot of things, also forbidden things of stuff like guns and drugs. Yes, but and some part you say it's very dangerous. It's dangerous because they control. Sometimes police cannot go inside. Police cannot only to around, but when police came to places of Tepito, we find piratery is copy of the stuff of the clothes or shoes, and the police say, okay, we have this storage kept, but we don't have any person prison, always without prison. Persons arrested, never, no? Because they have an agreement, like to let me leave and I let you leave. The crimen organizado, yes. Mafia. There's a lot of names. I cannot say you exactly, but one of these, of those names are Tepito. Let me remember the name of this contract. Because there's also another one is against the mafia of Tepito. And they are in the same. So this is La Coliseo. Cuidado, Ámbar. Ámbar. Let's go over there to see the schedule. این در قرمزی که میبینید یه جاییه که مخصوص کشتیکج مکزیکی و حتما یه روزی میام اینجا و از اینجا فیلم میگیریم براتون. اینم رینگشه بهتون نشون بدم. از اینجا بلیتو میخرید، از اینجا بلیت میخرید و اینم رینگشه. اینم سالونشه. اینه 50 تا برای این دوراست، میره تا 300 تا، 5 تا برای چیزا. اوکی، یه روز باید بیام ببینیم بلیت بخریم. لوچا لیبره. This is a church, but those things in the and old times were the place who, if you cannot write a letter, you can come here. You came here to ask people to write letter and send it, because in the past the people didn't know how to write letters or send them. So here were the escribanos. Escribanos. Now it's print. If you want to print something, you bring the design. So these are print stuff. Nice.
from elections propaganda. No, it's not time, and it's horrible to see this. Yes. It's not time for to do this. They do it illegally. Ah, you go this way. Because this is better side. My better. By the way, you are beautiful. It's oh, I say. Right. No, but this is my dark side. Ah, another church. Another. I said to her, here is full of church. Lagunia? When we cross the street. Ah, this is Lagunia. Si, sí, Lagunilla and Tepito. خب داریم کم کم به اون محله خفنه نزدیک میشیم. انواع غذاها اینجا هست. آره مثل اینکه خودشون یه جایی رو بلدن و همیشه میان و میخوان به خودشون رو برسونن به همون جای همیشگی. اینجا جز خوبترین محله هاست که ما برای دوستمون که ایرانیه و مکزیکی فرستادیم، گفت بایستید از دوست دیگه بپرسم. اون گفته بود اصلا پاشون رو نذارن، ولی همچنین خطرش البته که روزای یه شنبه فرق داره. شبا خطرناکه و اینکه یه صحنه هایی هم تراسته با ما میگه دوربینتون رو جمع کنید و نگیرید. خونه ها رو ببین چقدر قدیمی و جالبه. خونه ها خیلی جالبه. بله پایینه و تو داخل خود مکزیکی فرق میکنه با هومه های بیرون. من فکر میکنم تو هومه ها با اینکه خب مثلا اونجا هم که ما اول فیلم رفتیم بعدا همه میگفتن خطر مثلا جایی که خودشون نمیرن، ولی میگم اینجاها خطرناکتره، چون مثلا اون محله نصفی فامیلای آلبرتو بودن، ولی اینجا نه دیگه. اینجا از همه شهرهاش، از کشورهای مختلف، کسایی که میخوان بیان از اینجا فرار کنن و اونکه همه اینجا هستن. پلیس هم در روزهای تعطیل میاد. نه همه محله. نه همه محله. این محله خیلی بزرگه. تو بعضی قسمتاش که توریستی تره و مردم عادی میان. مثلا از محله های دیگه میان برای خرید و اینا، اونجا پلیس میذارن. و بعضی قسمتاش دیگه اصلا پلیس هم جرئت نمیکنه بره. If I want to buy a gun, how much? I don't know. No, and then you need to know the contact, the person. Yeah.
I was with my little gun, my dog. Okay. In Garibaldi. Uh-huh. Because I live in Garibaldi, so it's this plaza where the mafia, uh-huh, they were eating tacos. Uh-huh. And my little dog barked. Bark and ate the food, uh-huh, on the floor because it was tacos, and they hit her. So and I say, hey, don't do that. Mm. And they say, we do what we want, and they began to start a fight. Okay. And his kid, uh-huh, about 12 years, I said to him, don't hit my dog. And he said, what you will do if I hit your dog? And I said, I will call the police. He went to her mother and he said the story, and she became to us. And she said, what you say to my son? And I said, because he wanted to hit my dog. And I was with another woman, and he hit the woman. He attacked. Costume of mariachi or costume for parties. Lagunilla is also this market on Sunday. سابامون هست، خیلی خیالمون راحته اگر تنها بودی خیلی میگرخیدیم، با اینکه خب همه دارن زندگی میکنن و خیلی عادی هم، ولی برای ما که غریبه ایم و آشنا نیستیم میتونست خطرناک باشه. البته بازم گفتن که یک شنبه خیلی بهتره، خیلی شلوغ میشه، یه جاهای دیسکوها شبیه شبهای مثلا تعطیلی شلوغ هست، با اینکه ظهر هنوز. این هم لوگوی همین محله هست. آره قیافه هایی میبینه آدم پشماش میریزه.
music sound. Yes. The music is very strong. اینجا خوبه، ترتمیزه. اینجا خیلی خوب بود. نگوز نفس حبس بود دقیقاً. و از شانس خوب ما پلیس هم اینجاست. آره پلیس خیلی جاست اینجا، استثنائن امروز تا میتونیم میتونیم الان اینجا فیلم بگیریم دیگه، موبایلمون در امانه. حالا احتمال داره مثلا یکی بیاد بزنه دوربینمون و پلیس هم باشه نگاه کنه. هیچ بعید نیست، ولی خیلی ماشین و اینا آوردن، نمیدونم چه خبر میشه. مثلا برای دخترش که گیاهخواره چیپس گرفت، چیپس دستی، منتظر که سس بهش بدن. او چند موتور پارکه اینجا. اونجوری هم که میگن دوزیه، دوزی نیست دیگه. الان اینا موتور کلاهاشون رو همینطوری گذاشتن روی موتور. قفلم نداره کلاهاشون. نه قفل داره، کلاه قفل شده. موتور سیکلت ها، اون همه ماشین پلیس اینجا گذاشتن. چند تا یه داستان دیگه ای که مربوط به این منطقه است، خوردن آبجو در مثلا کلا مشروبات توی شهر ممنوعه، ولی این محله ها کسی گوش نمی کنه و مردم واقعا راه میرن و آبجو میخورن و اینا. کلا این منطقه ها خیلی چیزها که در جاهای دیگه باید رعایت بشه کسی رعایت نمی کنه. ترسا و دخترش هم نشستن اینجا که دخترش غذا بخوره. خسته نباشی. یکس بگیریم. بعد از اینکه کل اینجا رو گشتیم و حسابی گرسنه شدیم، رسیدیم به یه رستوران غذای دریایی و اینقدر سر و صدا زیاده، ما هم دیگه یه دونه عکس دیدیم که ماهی بود، دست یه نفرم دیدیم که اون غذا رو داره میخوره، همون رو سفارش داد. بعد دیگه پرسید میخواین فلفل توش داشته باشه، میخواین سیر توش داشته باشه، گفتیم همون که تو میگی باشه بزن. گشنمونه. بعد یه چیز خیلی جالبی دارن، شبیه سوپه، توی حالت هم کاسه است هم گلاسه. بعد من فهمیدم که توی یه گلاسه و توش میوه داره، یه کوکتله، یعنی توی منوی کوکتل هست. ولی حالا چه جوری هستش که یه مایه صورتی توشه و میوه داره نمیدونم. اون کوکتلی که میگم در انتهای این سفارش دادن. یه حالت گلاس بزرگه و توش میوه داره و کوکتله. ما الان خیلی گرسنه میتونیم ریسک کنیم و از این چیزا سفارش بدیم. بون اپتی. It's a lot. خیلی خوشگله این غذا. ماهی بیچاره مسکاره به قول چوبا در پارسیان ایران، مسکین. وقتی ماهی رو شکار میکرد مجبور بزنه به زمین میگفت مسکین. یه چند طعمش کلن برای جز اون طعمای خوشبیا هست. ماهی چطور؟ ساری من برم شروع کنم. آوکادو داره، خیار، سالاد. من غذا تموم شد و یک غذا خیلی خفن رو به رو توجه هم رو جلب کرده.
خیلی بزرگه. ما داشتیم از کنار این ساعت فروشی رد می شدیم، اتفاقا من داشتم عینکاش رو نگاه می کردم که هوی دیدم کوروش داد و بیداد می کنه. اصلا متوجه نشدم چی شد، فکر کردم اول که از کوروش یه چیزی دزدیدن یا از من چیزی دزدیدن. خودم رو نگاه می کردم، کوروش رو نگاه می کردم، دوربین رو بلا فاصله سری جمع کردم، دیدم کوروش داره داد و فریاد میکنه و میدوه و پشت سرش هم ترسو دوید رفت. اصلا من نمیدونستم چه اتفاق افتاده، فقط کوروش صدا میکردم که تو نرو، مثلا درگیر نشه، چاقو نخوره. و بعد دیدم که ترسا پیروزمندانه برگشته و ساعت رو پس گرفته. حالا بقیه داستان رو که چطور پس گرفته در خود ویدیو میبینید. من این قسمتی رو براتون تعریف کردم که دوربین رو خاموش کردم. آه، تنها مونده یا مامانش رفته. Yes, your mother is her strong. Yes. او قهرمانه. چی میشه؟ هیرو، ایجای هیرو. من متبوط کنم. Can you tell the camera how did you catch the guy? No, I didn't catch him. I shout. Hey, take him, take him. But I got it low. And he throw me the watch that he stole. Yeah. So my drink jumped over him and other people and run away, and I came back for to take my chat. کوکتل با نعنا و لیمو و نارگیل، 1% کوچولو هم داره. شونن دقت کردی؟ آره. همینطور که توی فیلم میبینید واقعا این قسمت خیلی شلوغه و اصلا نمیشه آدم تمرکز داشته باشه روی راه رفتنش و هر لحظه احتمالی که داره، هر لحظه احتمال داره که آدم تنه بزنه، آدم چیزی بدوزه. و صدای موسیقی اینقدر بلنده که اگر کسی هم از آدم چیزی بزنه صدا آدم به کسی نمیرسه. و یه وقتایی از ترسا جا میمونیم. الان ترسا برگشت به کوروش گفتش که اون پسری که دزدی کرده بود رو دوباره دیده و احتمال داره که بخواد بیاد و یه آسیبی به ترسا وارد کنه. میگه که زودتر بیاد بریم خونه و تونتر بریم که پیدامون نکنه. بریم رو بندواری. یارو که ساعت رو دزدید دیدم دوباره، نکنه دنبال میاد. ببریم خونه. حالی میگیرم اینجا رو صبح. Thank you.
موسیقی های وحشی فرار کردیم، اومدیم بیرون و خیلی فضا ملو شده و تنوس همون منطقه هستیم و پهلوان ترسا داره جلو میره، ما هم دنبالش میریم خونه، احتمال میدیم تحت تعقیب دزدا باشیم. آره 2 نوامبر یک فستیوال خیلی خفنه، یعنی صاحب خونه ما یانا میگه این بهترین جشن زندگی منه هر ساله و 2 روزه، یه روز اول برای بچه هاست، یه روز برای بزرگ سال هست، البته چندین روزه ولی 2 روز خیلی دیگه شلوغ میشه و داستان هم اینطوریه که هر کسی به یاد یک نفری که از دست داده یعنی فوت شده میاد بیرون و یه لباس شبیه به لباس های خیلی عجیق و عجق و عجیب غریب و چهره های مثلا شبیه به اسکلت و کسی که مثلا اینجوری آرایش میکنن و اون روز غذایی رو درست میکنن که اون کسی که ازشون فوت شده اون غذا رو دوست داشته. یه روز بچه ها بیاده مثلا پدر بزرگ مادر بزرگ کسی که دست دادن، روز بعد بزرگترها و میزنن و میکوبن و میرخصن و 90% هم من نمیدونم این چیزی گفتم فقط یه کوچولو از دانسته های این جشنه. بعد دیگه مرون توی الان دیگه کلی لباس گذاشتم براش. او این قرمزه رو ببین چقدر قشنگه. او عکس پرنده و یه سری المان ها اینجا دارن اینا که من همه چی تکرار میشه، مثلا این گلا، اون پرنده. او اینو ببین. او آره میدوزن. احتمالا برای داستانه دیگه هم تنشون میکنن. آره سیاه ها رو خیلی اون روز بیشتر برای به خودش هاشون شبیه اسکلت میکنن، رو بدنشون رو نقاشی میکنن، با لباسه مشکی خیلی بیشتر میاد. خب دوستان عزیز، این ویدیو رو با اجرای ماریاچی تموم میکنیم. مرسی که با ما همراه بودین. امیدوارم بعد از این اتفاقات خطرناکی نیفته و ما به سلامتی برسیم خونه. و اینکه مرسی از همراهیتون، با لایک و کامنتتون ما رو همراهی کنید. با بای. Gracias.